Donc, on a l'étude du troisième pendule, le pendule de torsion, le pendule pesant, le wazin. Donc, le wazin, واحد العريضة غادي نجروها ندوروها على الموضع التوازن المستقر بوزيسيون ديكيليبر ستابل هو هذا. العريضة لاصقة في واحد لاكس دو روتاسيون دلتا عندها اون ماس ام بيان سور. دونك غنديرو ليتود ديال لو موفمون. ملي كتقول ليتود دو موفمون هاد لو بوندول هذا ملي كيتحرك كيفاري كيغير واحد الافصول الزاويه اللي هو لابسيس انغولير ثيتا. Donc pour faire l'étude du mouvement, c'est-à-dire pour étudier le mouvement, on doit déterminer comment il varie θ en fonction du temps. كيفاش كيتغير θ بدلالة الزمن. باش نقلب على θ كيفاش كيتغير بدلالة الزمن، غادي نقلب ندرس الحركة. وباش ندرس الحركة غادي ندرسها بيان سور بيسكو هنا عندك ان موفمون دو روتاسيون غادي نستعملوا لا اف دي لا ريلاسيون فوندامونتال دو لا ديناميك. دونك القوى المطبقة على الجسم لو بيلون دو فورس، شنو هما القوى المطبقة على الجسم؟ دونك جرد القوى عندك المجموعة المدروسة هي العريضة بيان سور، القوى المطبقة على الجسم دونك جرد المجموعة المدروسة لو بيلون بلوتو لو سيستيم ايتوديي المجموعة المدروسة هي العريضة ياك. دونك جرد القوى بيلون دو فورس جرد القوى، القوى المطبقة عندك بي وزنها وزن العريضة وعندك ار تأثير محور الدوران نفترضوا هي با فخوتمون هنايا مكاينش احتكاك. دونك الا مثلنا القوة بي في مركز ثقل الجسم هي هادي بي صافي، و ار اللي هو تأثير المحور ديال الدوران صافي، ار تأثير محور الدوران. دونك هاد العريضة هادي غادي نعتبروا بلي ان الطول ديالها هو ال، الطول ديال العريضة هو ال. دونك لو مومون دينيرسي ديال هاد لاتيش سي جي دلتا صافي. دونك شنو غادي ندير هنايا؟ غادي ندرس الحركة ديال هاد سميتو. دونك غادي نطبق العلاقة الأساسية الديناميك. دونك حسب العلاقة الأساسية الديناميك، شنو كتقول هاد العلاقة الأساسية الديناميك؟ جي دلتا عزم قصور العارضة مومون دينيرسي دو لا تيج فوا θ دو بوان ايغال لو مومون de P plus le moment de R. Donc, quand tu veux le moment, c'est qu'un sens de rotation. On suppose qu'il y a le sens positif de rotation. Plus, voilà. Donc, le moment de R puisqu'il coupe puisque كتقطع خط محور الدوران ديال هاد الدوران ديال هاد العارضة، donc l'axe de rotation de la tige, puisque R coupe l'axe de rotation de la tige, c'est-à-dire le moment ديالها est nul, J delta égale à 0. On a le moment de P. Qui est le moment de P? J delta θ de point égale le moment de P. Je vois le moment de P. Donc c'est moins P. Pourquoi moins P? Parce que P qui gère la tige le sens inverse du sens positif qu'on a choisi. Donc moins P fois une distance qui est D. Je vais la distance qui est D. Parce que vous connaissez la leçon ديال rotation. Je نعرفوا دي هي la distance بين qui sépare la ligne d'action ديال la force اللي هي P. donc هذا هو تأثير القوة، و bien sûr محور الدوران اللي هو دلتا. donc هذه هي la distance اللي هي دي. donc هاد la distance دي هنا إلا بغينا نشوفوها هنا راه هي هذه. هاد la distance égale هاد la distance. donc pour déterminer هاد la distance d en fonction de θ je vais considérer هاد le triangle rectangle، هاد المثلث القائم الزاوية. في هاد المثلث القائم الزاوية هاد دي il représente le sinus ديال هاد l'angle θ، c'est l'opposé. donc sinus θ et sinus θ ضلع المقابل sinus θ égale ضلع المقابل اللي هو دي نقسمها على من؟ على l'hypoténuse اللي هو الوتر. وشنو هو؟ إلا كان الطول ديال العارضة هو L هذا L sur 2. cela veut dire que D égale L sur 2 fois le sinus θ. Donc, qu'est-ce qu'on aura là? Qu'est-ce qu'on aura comme expression? Donc, J delta, θ 2 points, égale, J delta égale, moins P, c'est-à-dire moins mg, fois D, je remplace D par quoi? Par L sur 2 sinus θ. Donc, θ 2 points égale, moins mgl sur 2 J delta fois sinus θ égale, donc sinus θ, donc θ 2 points plus mg
L sur 2 J delta fois sinus θ égale à 0. C'est bon? Donc, J delta غادي يعطيوها لكم. Donc, l'expression ديالها ما تقدرش هنا. Donc, la tige هذا c'est un cas particulier. Des fois, par exemple, يزيدوكم une masse هنايا و نتوما تحسبوا donc هذيك لا ديستانس. المهم des fois كيكونوا شي حوايج اللي زايدين. Donc, حنا خدمنا في لو كا جينيرال حطينا J delta. خليتها J delta. Donc, si il كانوا les oscillations de faible θ. ما معنى de faible θ؟ شنو هي θ؟ إلا كانت θ ديال les oscillations θ max ديال les oscillations inférieures à pi sur 12, c'est-à-dire θ max صغر من 15 درجة. هذا كيخليني أنه باستعمال واحد لو ديفلوبمون ليميتي اللي غادي تقراوه من بعد. دونك شنو غادي نقولوا بلي أن سينوس θ تقارب θ. سينوس θ تساوي θ تقريبا. Cela veut dire que l'expression, l'équation différentielle, غتولي لي بحال هكا mgl sur 2 j delta fois θ égale à 0. وحصلنا على l'équation différentielle linéaire. Par contre, هذه لا. Donc, المعادلة التفاضلية اللي فيها la fonction ou la dérivée ديال la fonction. Par contre, هنا عندك سميتو افرونجي. يعني مركب دالتين composé ديال deux fonctions sinus مع θ. Donc, هنا عندي غير θ ولا ديريفي ديالها. دونك هذه كتعرفوا ديروا لها الحل ديالها راه واضح هو اللي درناه قبل بيان سور. دونك on passe la solution de cette équation différentielle. L'équation différentielle qu'on a établie, θ de point plus mg L sur 2 j delta fois θ égale à 0. Donc حل المعادلة التفاضلية يكتب على شكل c'est écrit sous la forme. Donc de même بحال داكشي اللي درنا à condition que θ max ne dépasse pas la valeur pi sur 12 يعني 15 درجة. donc ديما هذا كيبقى اوسيلي في هاد لا زون هادي ديال pi sur 12 moins pi sur 12. donc sinon s'il dépasse ما يقدروش نخدموا بهذيك l'approximation اللي كتقول بلي sinus θ égale à θ. tu peux prendre ton calculatrice ou tu vérifies. par exemple غتحسب sinus pi sur 12 وتحسب pi sur 12 وغادي تلقاهم ils sont égaux. Ça veut dire bien sûr en radian. Je vous les degrés en radian bien sûr. Donc هنايا يكتب على شكل هذه la solution c'est écrit sous la forme θ de t égale à θ max cosinus donc de pi sur t0t plus phi. Donc la même chose. θ max l'amplitude des oscillations, t0 la période propre des oscillations, phi la phase à l'instant t égale à 0. On détermine phi en utilisant les conditions initiales. θ max d'après l'énoncé de l'exercice. Les données de l'exercice, soit sous forme de graphe, soit maintenant on écarte la tige. Maintenant on écarte la tige d'un angle θ égale à pi sur 12. On relâche la tige sans vitesse initiale. C'est-à-dire, on va dépasser pi sur 12. Il y a un pi sur 12 moins pi sur 12. Donc θ max égale à pi sur 12. Donc les conditions initiales sont importantes. دونك بهم باش كنعرف واش لونغ اللي بديت منها هي اللي غادي نوصل لها ولا غادي نديباسيها. دونك الا عطيناها اون فيتاس انيسيال راك غادي ديباسيها يعني غادي تفوتها في لا فالور ابسولو. يعني مثلا نفترضوا نتايا بديت ب 10 دوغري وطلقنا سون فيتاس انيسيال غتمشي ناقص 10 دوغري 10 دوغري ناقص 10 دوغري. ولكن عطيناها اون فيتاس انيسيال بدينا ب 10 دوغري ودفعناها غادي تفوت ناقص 10 يعني غادي تمشي مثلا ناقص 12 ناقص 15 تولي عاود 15 ناقص 15 بحال هكا. فهمنا؟ دونك ديما نحضي راسي في لي كونديسيون انيسيال. الله يرضي عليكم فهموا لا سيتوياسيون. الا طلقناه بلا فيتاس انيسيال غادي يمشي لديك لونغ اللي كان فيها اللي بدا منها. مي الا عطيناه اون فيتاس انيسيال غادي يفوت ديك لونغ اللي بدينا منها. سيتادير تا ماكس هي ديك لونغ اللي غادي يوصل لها. هكا هضرنا على لو بوندول الاستيك قلنا نجروه. الا طلقنا سون فيتاس انيسيال اكس ماكس هي ديك لا بوزيسيون اللي بدا منها. مي الا دفعنا عطينا اون فيتاس انيسيال لا بوزيسيون اللي غادي يوصل لها هي اللي كريبريزونتي اكس ماكس. دونك لا ميم شوز هنايا الله يخليكم. دونك تيتا ماكس قلنا خصنا نعرفوا نجبدوها من ليكزيرسيس من لي دوني دو ليكزيرسيس. تي 0 غادي نشوفوا ليكسبرسيون ديالها. اون فا établir l'expression de t0 en fonction de j delta m j. هاد ما تساوش بلا جي دلتا لان اون فيت هاد جي دلتا غادي يكون فيه لا ماس ولا لونغور. يعني لا ماس غادي تسامبليفيا لا لونغور غادي تكون شي ال او كاري غادي تسامبليفيا غادي تبقى غير جي و ال.
Donc G, lié à l'intensité du champ de pesanteur, ou L, lié à la longueur. Donc T0, il va dépendre juste de G, qui est une constante, bien sûr, une constante de la surface de la Terre, une constante, 1,8 près de la surface de la Terre, donc il dépend de L. Voici les chenilles في l'étude expérimentale اللي درنا في الاول. Donc هنا غادي نقلبوا على l'expression de T0. Donc باش نقلب على l'expression de T0 en fonction de هادشي اللي راه عندي هنايا. Donc bien sûr شحال غتكون T0 غتكون 2 بي راسين 2 جي دلتا على ام جي ال. Donc غادي نقلبوا على هاد l'expression ديال T0. غادي ندوزو سميتو باش تلقى l'expression de T0 en fonction ديال شي خصك θ 2 points. غادي on passe le θ point اللي هي la vitesse angulaire. θ point de T égale يلا سيدي هادشي يلاه درناه دابا. Donc θ m constante. La dérivée de cosinus de pi sur T0 T plus phi. Donc on va faire sortir 2 pi sur T0. يعني on dérive هادشي اللي داخل. 2 pi sur T0 T on dérive هادي تعطينا 2 pi sur T0. La dérivée ديال phi 0. نوليو la dérivée ديال cosinus كامله c'est moins sinus. 2 pi sur T0 T plus phi. Que représente هادي؟ θ point ما تنساوش c'est la vitesse angulaire ديال لا تيج. C'est la vitesse angulaire. نقدر مثلا نسولك على la vitesse linéaire d'un point. مثلا الا هضرت لك على la vitesse linéaire ديال هذا لو بوين V غتقول لي هي هاد لا ديستانس اللي هي شحال L sur 2 fois θ point. ما تنساوش باللي V la vitesse linéaire c'est la distance. مثلا هنا L sur 2 الا هضرنا على G la vitesse ديال G هاد لو بوين G اللي هو السنتر ديال سي L sur 2 fois θ point. الا هضرنا على هاد la vitesse ديال البوين هنا A دونك تقول لي la vitesse ديال لو بوين A ها هو A في الراه هي la distance L fois θ point. Donc ما تنساوش هذه vitesse linéaire مع vitesse angulaire. Donc θ 2 point اللي هو l'accélération angulaire égale la dérivée ديال هذا moins constante θ m constante خرج لنا dérivée de pi sur T0 constante هادشي خرج لنا dérivée. La dérivée ديال sinus de pi sur T0 T plus phi. Donc la dérivée ديال هذا شنو غنديرو نخرجوا de pi sur T0 ها هي نخرجوا la dérivée. Donc on dérive هادشي اللي داخل de pi sur T0 T. La dérivée ديالها c'est 2 pi sur T0. La dérivée ديال phi c'est 0. La dérivée ديال sinus c'est le cosinus. Donc cosinus de pi sur T0 T plus phi. Donc on peut écrire que θ2 point l'accélération angulaire c'est moins 2 pi sur T0 au carré. هذه c'est 2 pi sur T0 au carré fois θ max le cosinus de pi sur T0T plus phi. C'est bon? Donc, شنو هي هاد θ max cosinus de pi sur T0T plus phi هي ديك θ. هي هادي. Donc, on aura comme expression θ2 point égale moins 2 pi sur T0 au carré fois θ. ياك؟ واخا رجعنا كلشي لهاد الجهة. θ2 point plus 2 pi sur T0 au carré. θ égale à 0. Bien. Donc, هنايا هذه égale à 0. هذه la solution égale à 0. Plutôt هذه l'expression هذه il ressemble à l'expression اللي هي لقيناها في l'équation différentielle θ2 point plus mgl sur 2j delta θ égale à 0. Donc d'après les deux expressions, on aura comme expression depuis par analogie par les deux expressions depuis sur T0 au carré égale mgl sur 2j delta. Donc نقلب هادشي غادي نلقى بلي T0 égale sur 2 pi مع la racine égale racine carrée de mgl sur 2j delta. Donc on aura comme expression T0 égale 2 pi racine de mgl sur 2j delta. Donc on a dit l'expression de T0 d'un pendule pesant, bien sûr. Pour déterminer phi, on utilise les conditions initiales. Je les conditions initiales. Donc, dis-moi les conditions initiales. Les deux conditions initiales, dis-moi θ, la position de la tige à l'instant 0, qui est repérée par θ, c'est-à-dire la condition initiale. شروط البدئية. Condition initiale. شروط بدئية. كتهضر على الشروط البدئية خصك تعرف θ à l'instant 0 شحال وتعرف θ point à l'instant 0 شحال.
وهادشي من نجيبهم من les données de l'exercice. Les données de l'exercice هما اللي يعطيوك تيتا l'instant 0 تيتا بوان l'instant 0. دونك من بعد غادي تشوف لنا لا سوليسيون حل المعادله في l'instant 0. دونك تيتا à l'instant 0 الحل ديال المعادله اللي هو هذا تيتا ماكس كوسينوس دو بي sur t0 t plus phi نعطيو t0 غتبقى لك هي تيتا ماكس كوسينوس في. دونك انت غتكون عارف تيتا لانستون 0 ها الحل واش نعطاك ودير ليغاليتي تيتا ماكس كوسينوس في ايكال هاد لا فالور اللي عندك هنا تلقى لنا كوسينوس في. فوقاش نقدر ندوز لتيتا بوان لانستون 0 نعرفها واش هي لو سين ديالها واش بوزيتيف ولا نيجاتيف. دونك الا كانت في لقينا دو فالور مثلا بلوز او موان بي دومي بلوز او موان بي سور 3 بلوز او موان. دونك الا لقيت 0 راه 0 الا لقيت بي بلوز او موان بي قلت لكم راه كيف بلوس بي كيف موان بي بحال كتب اللي بغيت باسكو كوس اكس بلوس بي هي كوس اكس موان بي بحال مي بي دومي ولا موان بي دومي خصك دوز لتيتا بوان تعرف لو سين ديالها بحال درنا في لو بوندول الاستيك مشينا لاكس بوان عرفنا لو سين ديالها واش بوزيتيف ولا نيجاتيف. دونك سكون في تما هو اللي كيتعاود هنا. دونك اون فا با لو ريفير غادي نديروه في دي زيكزارسيس دي زيكزامبل. المهم بور لانستون هنا هذا pour l'étude d'un pendule un pendule pesant. Donc s'il vous plaît سمحوا لي هنايا حنا نسيت واحد هنا غلطت هنايا 2 بي سور تي 0 كاري ايكال ام جي ال. دونك الا قلبنا هذا غتولي لنا 2 جي دلتا ياك 2 جي دلتا على من على ام جي ال ياك. دونك الا قلبنا هذه تقلب. دونك هنايا غادي يكون عندك 2 جي دلتا sur MGL. دونك سمحوا لنا هذا الخطا هذا خطا مطبعي راك عارف واش غادي دير شي مرات تنساو ملي ما يكونوش التلاميذ ينبهوك شي مرات ضروري ما نساو شي حاجه. دونك هنايا تي 0 دو بي راسين دو 2 جي داتا سور MGL سي فو بلاي. هنايا نسيت هذه دونك قلبوها. دونك بالنسبه لشي الفي راه هضرنا عليها لي كونديسيون انيسيال خصنا نعرفهم. الله يخليكم ديما لا بوزيسيون في لانستون 0 و لا فيتيس ان انستون 0. دونك اذا كان شي حاجه غادي يدار في دي زيكزارسيس كاين شي حوايج اخرين غادي يداروا. مثلا ملي كنهضر على مثلا الا هضرنا على بوندو دو تورسيون وكانت عندك هنايا اون تيج ولاصقه فيها شي كره وهذه عندها اون ماس وهذه عندها اون ماس. دونك لا بروميير دي شوز اللي خص يديرها ليليف مثلا نعطيكم اكزومبل بحال هنا عندك اون تيج دو ماس ام 1 وعندك هنايا كره دو ماس ام 2 ياك. هذه عندها اون ماس هذه عندها اون ماس. دونك نتايا باش تهضر على باش غتطبق غادي تمشي ترسم لنا غادي تقول لانفونتير دو فورس سي لو بوا دو لونسومبل اللي فيه لا تيج مع هذه. دونك tu dois représenter P. حيت انت باغي تحسب لو مومون. شنو هو لو مومون؟ لو مومون سي موان P fois D. D c'est la distance entre la ligne d'action ديال P مع l'axe de rotation اللي هو دلتا ياك. supposons que دلتا راه هنا. دونك انت خصك تعرف P فين تحطها باش تعرف ديك لا ديستانس. دونك فين غتحط انت بي هي لو سونتر دينيرسي تاع لونسومبل. يعني خصك تعرف تقلب لنا لو سونتر دينيرسي تاع لونسومبل. كي ندير نقلب على سونتر دينيرسي عندك لا ريلاسيون سميتو لا ريلاسيون باليسونتريك اللي كتقول لك باللي سي اون سيبوز كو هذا هو او نحطو مثلا نسميو هذا او نسميو جي 1 هو لو سونتر دينيرسي نتاع لا تيج و جي 2 هو لو سونتر دينيرسي ديال هاد لا ماس اللي هي ام 2 ديال هاد لا بول ولا باغ اكزومبل. دونك شنو هو او جي؟ جي هو لو سونتر دينيرسي ديال لونسومبل كامل. او جي ايغال كوا؟ او جي ايغال m1 sur m1 plus donc plus m2 au g1 plus quoi? Plus m2 sur m1 plus m2 au g2. دونك هنايا سوفون كيكون عندك هذا او هذا او جي 1 او جي 2 دونك كولينيير دو ميم سونس. دونك عندهم لو ميم سونس نفس المنحى. دونك الا كان عندهم نفس المنحى نقدر نحيد لي فيكتور سون اوكان بروبليم. دونك او جي ايغال ام 1 او جي 1 لا ديستانس او جي 1 plus m2 au g2 sur quoi? Sur la masse m1 plus m2. ونحسب هاد او جي شحال باش نعرف لو سونتر دينيرسي جي فين غادي يكون بيان سور. وديك الساعه عاد نرسم لو بوا بي باش نعرف لا ديستانس دي ونقدر نحسبها اون فونكسيون دو تيتا.
Donc, des astuces pour le pendule pesant. Il nous reste un seul pendule, le pendule élastique. Plutôt un pendule simple. Donc, on va le bassin.